بسم اللہ الرحمن الرحیم۔ دوسرا روزہ مبارک، جیسے کہ رمضان المبارک میں اللہ رب العزت ہر چیز کا ثواب 70 گنا بڑھا دیتا ہے، تو رمضان المبارک میں بعد از نماز فجر پنجم کلمہ استغفار کو 70 مرتبہ پڑھیں۔ استغفر اللہ ربی من کل ذنب أذنبته أبدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي يعلم من الذنب الذي لا أعلم إنك أنت علم الغيوب وستر العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔